we have to space up the trash. يعني have to بيجي بعدها فعل اسم المصدر. اختيارك هيكون ايه؟ يا بيكينج بيك يا يوسف بيكينج. هو المصدر يوسف. يوسف تفضلي يا بسمة. نمبر فور. وين do I have to school? I have to go. بيرفكت يا بسمة، ثانك يو. اتفضلي يا تانيا. I have to pick up ladder and turn off the lights. بيرفكت، ثانك يو. يوسف. اوكي اللي بعديها. I have to get up early on a school days. Yeah, perfect. I have to. Number two, Basma. Number two. Okay. I get up early on Saturday. Yeah. أنا أستيقظ مبكرا يوم السبت. معروف عندي إن يوم السبت بيكون أجازة، ما بيكونش فيه مدرسة يا بسمة. يبقى هل في داعي إن أنا أصحى بدري ولا مفيش داعي؟ في داعي. مفيش داعي، يبقى معناها إيه؟ Don't have to. برافو عليكي، don't have to. تالية؟ I have to do my homework after school. Yeah, perfect. Have to. يوسف؟ يوسف Don't 1 minute. I don't have to. Okay, Abdullah. Okay, Yusuf. Don't have to. قبل نمبر قبل نمبر 4A. Have to. بس ما نمبر 5. Yes, Yusuf. قبل نمبر 4 have to. يوسف. I am not am I go to the doctor. Not okay. Don't have to. Perfect. I don't have to. Bravo عليك يا تالي. Thank you. Yeah, I بسمع. Perfect. 1 minute بس. 1 minute please. تقدر تقول لي أصلا. بعديها واجب صح؟ Wait يا ولاد، هشوف الأول. بعدها سهلة جدا مش صعبة يعني. بعديها أصلا حلينا. It's okay. أعتقد الصفحة دي خدتها هوم ورك، قلت ناخدها هوم ورك والتانية نسيبها عشان نحلها مع بعض. خلصناها أصلا. yesterday. مس نمبر 4 بتبدأ last position. قولي يا ثلاثة أنا كده. حابة the last position we take 100 121 Yes, is right. you. Okay, perfect. So it's time for 122, right? Yeah. Yeah, perfect. Open the speech. Tell you, اتفضلي. Okay. You have to do your school projects. Yeah, thank you. Perfect. Yusuf, number two, open your mic.
You have to go to school early. You're right, you have to go. Basma? Yes, teacher. Okay. We need to look or go Our country, yeah, our country. We need to look our country. Our country, or No, look after. نعتني بيه. احنا محتاجين ان احنا after نعتني بالبلد بتاعتنا، يبقى we look, we need to look after. after okay تاليا؟ okay Do you have to go to school on Friday? All right. Do I have go to school? To go to school, yeah. To go. يوسف؟ five. I pick it later. يوسف، five. You Open my keys. I pick up. I pick up. Basma? Yes, teacher. Number one. Okay. I can. I can. Yeah, I can. I can sail. Killeen. Clean river. Yeah, clean the river. Right. I can clean the river. I can clean the river. Talia, number two. Okay. I can recycle plastic bottles and full stop. Yeah, perfect. One minute, teacher. One minute. I can Recycle bottles. Recycle. Recycle plastic bottles. اكتبها بالأرقام يعني. Recycle بالأرقام. It's Recycle. okay. انا I هكتب اللي بعده. can اوكي recycle plastic bottles. بلاستيك. 1 minute. Done. I'm not done. ولا ده بيقطع سكينة ولا صح. I can 2 minutes, please. اوكي يوسف، 1 minute. أما يوسف خلص بسرعة. We recycle. We recycle, yeah, right? Basma? Me? Okay. Recycle? Okay. Service.
سيفس He saves, you're right. ثواني كده يا مس اسمه كده ثواني بس دان بس هو احنا هنكتب وي كيب اللي تحت ده حبيبي ايوه، لا كافي يا يوسف كافي، مش محتاجة اي سؤال والله يا يوسف الكافي ده. we keep ايه We keep our country clean، يعني احنا بنحافظ على البلد بتاعتنا نظيفة نظيفة. اللي بعد كده البيج اللي بعد 123 One 100 minute بس one minute one minute يوسف، الحصة كلها انت بتاخدها في الكتابة، انت عمرك ما كنت بطيء كده، ايه اللي جرالك؟ please بس one minute وهخلصهولك بسرعة لا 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 يوسف، الأسئلة اللي ما يعني اللي هي مثلا مش محتاجة اللي احنا نقعد فيها ما نقعدش فيها يوسف، يعني فور اكزامبل مثلا الكابي ممكن ما تكتبوش خالص واكتبه بعد السيشن. اوكي يعني انا يعني مثلا بدل ما اقعد في السيشن استناك تخلص الكوبي، لا يا لسه مكتوبه بعد السيشن مش في السيشن. اوكي طيب بعد كده يلا تاني نركز. read it يا page او يا page 123 Oh my God. Try press. A يا A A. طبعا احنا بنتكلم طبعا على الفونكس، بنتكلم على ساوند، طبعا الواي هنا كساوند اوف واي Spanish. يعني صوت حرف الواي هنا A A like cry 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 cry. بعد كده لما اجي اضيف للكراي دي اس بيبقى بالشكل ده cries cries، يبقى الصوت بتاعها الاي اي اس صوتها بالضبط eyes eyes cry cries cry cries cry يا cry I I fry fries fries fly fly flies. الاس هنا كأنها زي يا flies flies يا dry dry يجفف dries، لما انا احب اضيف لها اس dries try tries tries tries. طبعا هنا بيقول لنا ان احنا لما بنحب نضيف لاي فيرب اي فعل اس بنعمل ايه، ويكون اخره واي، والواي ده قبليه حرف كونسونانت ساكن، انا بحذف وقتها الواي وبضيف بدلها اي اي اس. ده طبعا في حاله الاي احط الاس. طبعا احنا بنحط دايما الاس مع ايه، مع الهي والشي والات والوي، عفوا الهي والشي والات اي اس مفرد سينجولر. يعني ايه الكلام ده؟ يعني مثلا هتكلم عن نفسي فاقول I cry، اتكلم عن بنوتة فاقول she cries، اتكلم عن ولد he cries، اتكلم عن مثلا مجموعة يبقى we cry. ده الفرق ما بين cry and cries. نيجي بعد كده نقرأ الأمثلة اللي معانا. they fly home يعني هم كانوا بيطيروا لحد البيت. نشوف ال example ده they وبعدها fly infinitive يعني فعل في infinitive عاجز عادي. it flies it flies لما جينا ضفنا it عملنا ايه للفلاي اي اي اس flies it flies home. two girls fly yeah one girl cries cries they try hard she he tries hard I fry some chicken mom fries some potatoes. بعد كده بقى عندنا بعض الكلمات سهلة قوي زي كلمة carpet سجادة carpet weaving إن النسيج weaving pictures صور Should pictures. like waves. لا اتفضل تقولي يا سريع. Like wave. اه يا Teacher. يا اتس اوكي Teacher. colors. يس يا Teacher. بسمة هو 126 homework. يا ولاد، هو انا لسه ما خلصتش، هو انتوا ليه بتنطوا؟ هو انا لسه جيت لها؟
هو انا لسه خلصت كلامي يعني يا بسمة؟ مش لما اخلص البيج، لما اخلص يا حبيبي البيج بتاعتي ابقى كده انا هقول الهوم ورك في الاخر، ولو ما قلتوش هكتبه على الجروب، فما تقلقيش من حاجه زي كده. يا بيكتشرز، بيكتشر صور، كالرز الوان، كالرز باترنز زخرفه او انماط، باترنز كلوز، كلوز يعني قماش. طيب بعد كده عندنا جزء خاص بريدنج، قراءه تانية اتفضلي. Reading is an important reading initiative important people. tradition، tradition important tradition. Tradition initiative people weave carpets and clothes, different patterns and pictures are made using different colors. Egyptian carpets often have pictures of animals on them. يا ثانك يو. طبعا الجزء ده بيتكلم عن النسيج المصري، يقول لك ان يعتبر النسيج ده مهم جدا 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 في مصر. people with carpets، الناس بتنسج السجاد وكمان القماش different مارس على اشكال مختلفه وصور مختلفه. احنا ممكن ونعمل من كمان نعمل كمان باستخدام الوان مختلفه، نعمل نقعد بقى نعمل اشكال ونعمل الوان نعمل انماط. Egyptian carpet، السجاد المصري غالبا بيكون فيه صور للحيوانات عليهم. الهوم ورك بتاعنا 2 بيجز، 8 بيجز دول، بيج 126 and 127 دول هوم ورك يا ولاد. Teacher, your sound 126 loud. is low، 126 It's and low. 127 yeah 126 and 127 are هوم ورك. 126 is more and 127 is more. yeah that's right perfect. Okay. Okay, and study hard for yeah quiz for yesterday for tomorrow. ذاكر كويس لاختبار بكرة. Do you, yeah okay you have دي هات you have a quiz. احنا على فكرة خلصنا لو حافظ quiz. الاختبار واقدر اجيب 100% اصلا. Okay, so عندنا اختبار بكرة على unit 1 and unit 2. نذاكر 1 و 2 كويس جدا. الاختبار هيكون في الحصة بتاعتنا، هيكون ان شاء الله الساعة 8، يعني هيكون عندنا الساعة 8 بتوقيت مكة ان شاء الله. Okay الساعة تانية ايه؟ بتوقيت مكة يا يوسف. It's okay. See you tomorrow إن شاء الله. Goodbye يا أولاد. Goodbye. Teacher. Welcome.